صحوف كما يوم أبونا كما يوم دحنا ديكو لا هو يغيرن كما يا مسكين ابو كان زاغله دحنا أنا التفلة خالي التفلة بعلك خبر اللي يخون خيل دلي كم ولد دي كم أبوتاتي مسرحه نهاية القدميت بيت كريستيان لسر حسب تذكريا انكو عاوز حكم تتواهلنا أخوليوب إلهم ولا عمون ولا قدميون بالهاونا ممرح مسارات توانا بعلنا خالي أخوينو قندما بتصابونا ون تناوني وهنس قداماوي مدرق تناوني وهنس قداماوي بوتا ترك وبونا سالساي انكو على سالساي عمد أوصحهم كوعدس ولهم نبل وما قدم لعب خالي مئتاوي عبزي حدا حونا ياو مسانا بزح جزيل سرحة لقلقلة مقاير هانات أقات أمزيال لهاللخو لخانة مال أختلي أخني أمه بأنت الجمر لفت عن تقدم مشقاري كنياتو نايزا كل جزيان هاي مجمرة ولاد تولت اللخو بتي منفساو كولج ناي مجمرة تمهاريو بدحريون كافنا يوعلم من الرقانون كافنا يتكولج من الرقانون ناي مجمرة دينيو كافتنا يتكولج فروننا مالك تصحيف النيازة كيرو وما أهلهم تلركب صبغنا يريلو ما أبزي أكلوا كمكوريا بسمع وولد ومنفس قدوس أهدو أملاك بصو عبونا كور والنادين كورات مكتل دينات كورات ملعنا يكولجنان أبيات تمرتن محبرسب كورانن أقدمة سلامك زاهر مسخلاتنا يخون إنابالخو سناي تمنيتاي كغلص يفتو قدماي بصابونا أون يوحنس انقع نبعل سماتهم بسلام بتعنا أبصحام إذا علت زيا ببزح مسوايت زخفلنا اللعلات سلازخانت كنذكرا قدنيو خالاي كور لكاليكاونت أبونا العدمة لكعام زقابتهم قدسات مصحفتي نكوليجنا بمبركاتهم لعل كبري قبام نويح عدمن تعناني من يلم سالساي كلكم أمارا رحا أكالات كفلة حلفتي ممهران سرحتنياتات دما انكوا نايخلتشي عسر شمونت عامة مرات نايسرح زمن بسلام أفتسامكم مساء قزيوكم استوارخي يخون بكور حاوي لكاتقوهان وافاليكاونت لاي كتارقا كنبابالي كاوحاوكم مقابرهانات تسفاي هدرات تلاخت حاتصير طومار حملة 10 تشمنتي رومانيا يوثق كل عيلة يقنص كل عيلة تالي الأياني ببنا حزي كافتهم لما عنتي تكولج نازي تايل مسلول بنش تي دقائق صغيرة لغانا مسلوكة تحزكم كلنا هم نفلتت كساتي برهان بساعتهم دحر يتقدس فريمناتس كساتي برهان لعلواي بيت مرتي بلبل ببصو أبونا أونا يوحنس قداماوي بصو أبونا أونا يوحنس قداماوي صباح قدام علت 10 شمنت 10 شمنتي بعد سماتهم 7 عمتي مولئة ما انت متاي حملة 10 شمنت 10 تشعنت 4 شمنت عمت مرتي يوم لك أباباس زاكسوم وذا كلن أديامات تجراي لبل ببسنا بتجراي تشي يوم تلو عاوز عمت مرزين يرس لازم بتخكل تقصرت لنا أبوناون بعد سماتهم 7 عمتهم يو دحر على سماتهم يوم تمسرحت وانت صريحة منا ناي مجمرة الصرح وبص أبونا أون يوحنس قداماوي أفتتق من ورببسنا لله الدراشي مهبراو نورو بلبل نفلطو سمودما كساتي برهان ناي ولدن منعسين سنوات تمرتيتي لهم لمسرته وأيو نيرو دحرب دحر يسو بعسرت تشعنت 55 عام تمرت بهاتي هاي السلاسة مسامر قوة ناي أبرهوات وها محبر لبل سلال نوارم قدس إلهم الخدوة عابي منفساو تكال كخفت يلهم كام مقالة كاب لؤل منقشة بالرخوة 150 شعكاري 10 شعنت 5 خلتي لجانو يحيزهم مطيام مسارة تغميتهم 10 شعنت 5 4 دقنا ناي هنس التجميرو مالتو يتكل جزي
ስለዚህ ካብቲ ሰዓት ስሒዞ ብጣዕሚ ይልገርም ናይ ብፃውን ዮሐንስ ቀዳማዊ خالي سب مجمرة ويتمرت بيتي يسرح مولا ممران على شايخات جزع يقبر أبونا قن قن القن يوم خيدون قن خلان مبين حتى تمرتيت كسرح خوينا قن سوات كبك علاني زي هنس عيو هنس أبويني لو أيخواني كابلبل ممهران لا تأخذ له تمهبرا ونورا الدراجيم يوم ببسعته بفلاي تجارو لك أونتي لا أكو متيم كواتم حدون ولا دينا لك أونتي عرض كسا جانا كبهز عنهم كافتي نور وبوتا نتي تمرتيت زي عداقا يلمون نيرام بس عوني عن أتوي لما عداقا يلمون أنا حدا تارك سمع هو لك كائنات هاي السلاسي على ما يسي كاب دار بهذا سبوي لي خامني لخانا نجارس ده حرشة 5 سنتيم يا حق زعته بهيلا عوني يوحنس لا لما نريس هو يوم تمليسه ده حرقن هم يخين خاطر توهال خسي ما باباس لالو من دم سوق كليلس هي يامت يلو إلى تمليسنا يقول مالتي هو قرا أبعد قايل منو بعلهم تأوي لهم مالتي سلازي بوزي حزون بزعبات كلج عاولوا من اللوان كاولوا رخوامي بهزعنتهم تنقحتهم تبقعتهم رئام لا قدوس ياريدهم سيم كم هركاول جوروام أبونا لك أنت ياريد كاسايم سلازي بتمساس هذا الستات لأكو صنيحب تكلج زي 19 سسة حمشتي تمرقت له لك أنت ياريد كاساجن بحد عمتي والصوا 19 السار بعتي ما مرخينهم تمرقهم أما هي درسات قدسان مريم مفتمه براونيرا أتاو خينا ممهر جميرا من يوم مالتيو بس الولادينا بصعونا مرها كريستوس بتسعة سملا كم هرت ياريد مالتيو اللي بعد ما جاي هدي يوحنس يقول ما تيجي من يرام بتشاتا أصنعت بعد كلنا نجرب لك أنت يا كلها تفسي ما كهس كبمة وقالوا يقاتلي تاموسا لازم ممهران لا زجاجة صنيحهم أما خلود ما يجدي منفسه كلج كقام تخينو ممهران يدليوا بدحري له تم ممهران مجلجل بيت كريستيانون يدلي توهيلو تحسيو بساعته لك أنت ياريد كاسب هي اسمها من الصحفوة أمم قد كلجي أمم قد دورميتري نايك قدس ميكائيل بيت كريستيان لكنبر لكسرح هذا 400 سنة الحزب يقولوا لفنا لك أنت مصحف كسرحو تحسيو ولا قد تنبره بطل نبرة وقناتات جن تهزب بزحات لوزي كمسي تبغى أي تاريخ قات عم قينو ميكائيل سفر لا تهاليك وعنيرو دجاز ما شبرهون عمت توزي يذكروا وهم نور بميكائيل بوت تاريخ ده حرقن سفيح كسرح نفتي حزل اللوبوتا كلك تغيرو كاب 19 سساي شمنت عمت مرت 11 تغلت مسرت تقميتو 19 7 عمت مرت عندنا قدس ميكائيل ون بعلم بصاون يوحنس نهلو مريقهم ومالتيو حازل قلقام ترتلنا نزكولجون اقدم مصيام الله غانا تقدمت معبه حصانات يغزع انه لم تاريخ كله قدم ميكائيلون لميكائيلون بحد عمتي والصوا قدم حد عمتي يوم لاوزيون مصيام هذا حد سم ميكائيل بيت كريستيان تسرح له لاغلغلت المصل قبرنا ايخوني اقدم يوم مصيام ينتا سلازي بصاون يوحنس بتل حسو ويتساخعي بجتي ترخبي بدحري كنت منفساو كلج قريو معبي هصانات خوينو 19 ما انه 6 عامه مرت مسكرم معبي هصانات يلم بخلتم يتمهاره جميرم اوزي ساعات زي اتي معبي هصانات ببرد كم حدار اتي تمرتي بيت كن تل منفساو كلج تحسبه كن تناي درج سرعات اوج سلالنبره نبيت كريستيان نبرت نبيت كريستيان هفتو بملو الحمله ورحي 19 عامه مرت تاوجوا بملو مريت الحراس هايلو نبيت كنت غزاو تخل كوراس مستاوج عندنا توريسو مالتيو تي بيت مرتنا كم الا بلص انيحو اما اخل بص ابونا اونناتنا المصيام كلهم ما 10 سلاللهم يحقنيا تاريخ بص اونناتنا التمصتلو عندنا ناي مجمرا الغورو تمرتيت مولو بمولو مستوات بمستوات نبره لابرات قيار فلايت تحتاي نور لنا برات خوينا اوناتنا اليوم غيرانو بمولو زي عندنا تقرب كساب زريو مندق كندق انديام بتعامل قرمالنا والناس نال حدا سمع هو ندقت كاينات نيوخم دايلو مسقدمي على كاينات يوم يمندق قوي بحال مالتيو ان بكاينات غيرم بمولو سزيرم على عدمه يكون انا ساعه شعتر كبنا لينا بر بتي حدا بر نيرو تو ايميغريشن حليف خاون حدا بر نيرو تمنقد زي نبري بنايو قام مالتيو እንኳን በዛም አበይት መንገድ ልባህላይ ነበር ይትብሂ ቃና ብጻውነናትና ይሉ ስጥራህ ይሆነይ
ንዓለም ኣብያተ ክርስቲያናት በጀት ተነጋጊሮም ብ80,000 ብር እንደገና ብሰዓቱ ካህናት ማሰልጠኛ ልውና 6 ወርሒ ብፃውንናት ናይልዮም ጀማሪኡ 4 ኢትዮጵያ ነይረን ተሓንቲ ከሳቴ ብርሃን ኮይና ኤርትራ ክፍለ ሃገር ወሎ ክፍለ ሃገር ትግራይ ክፍለ ሃገር ብልብል ካህናት ማሰልጠኛ ተኸፊቱ ካፍተም 79 ዓመተ ምህረት ኣነ ምስ ሰለስቲኦም ክፍለ ሃገራት ኣብኣ ናይ 6 ወርሒ ሰልጢነ እየ እንዲያም ናይ ኤርትራ ሊቀ ጳጳስ እዮም ብሳውነ ኤፍሬም ኮይኖም ልመረቑናልና ብፃውንናት ናይልውን ብዙሕ ክሰርሑ ሓሲቦም ነይሮም ኣይተሳኽዐ ማእኸልቲ ኣይስሙ ኮይኑ ኣብ ከይዲ ብፃውነ ኤፍሬም ምስ መፁ እውን ትና ካህናት ማሰልጠኛ ቀፂሎምዎ ግቢና ግን ላብ 3 ተመቂሉ ሙሉእ ብሙሉእ ማለት እዩ እቲ ትምህርቲ ቤት መንግስቲ ሒዝዎ ትመዕበይ ህፃናት ብቦርድ ልመሓደር ኮይኑ ደብረ ሰላም ቅዱስ ሚካኤል ብሰብካ ጉዕ ክመሓደር ተገይሩ ኣብ 3 ተኸፊሉ ዝትካል እዚ ድሕሪ ከይዲ እቲ ናይ ኢህደግ ስርዓት ወይም ናይ ኢህደግ ቃልሲ ወይም ናይ ሕወሓት ቃልሲ ናይ ህዝቢ ትግራይ ቃልሲ ምስ ሰዓረ ድማ ናይ መጀመርያ ብፃውነ መርሃ ክርስቶስ ዋላ እኳ ተመፁ ሓፂር ግዜ ፀኒሖም ስለልተመለሱ ዝቐፀሉ መን እዮም ብፃውነ መቃርየስ እዮም ብፃውነ መቃርየስ እውን ኣብ የካቲት ከባቢ 85 ዓመተ ምህረት ካብ ባህር ዳር ላውዚ ምስ መፁ ቀጥታ ናይ መጀመርያ ስጉምቶም ዝኾነ ትምህርቲ ቤት እዚ ሙለሱለይ ይብል እዚ ባዕልና እውን ብኣካል ስለነበርና ኣነ 1985 ዓመተ ምህረት ያውላኡ ናይ ሃገረ ስብከት ማእዲ ጀሚረ ስለለለኹ ኣብቲ ሰዓት እሱ ብፃውነ መቃርየስ ምስኣተ ገብረ ኣስራት ናይ ትግራይ ፕሬዝዳንት ነይሮም ዶክተር ተክለ ሃይማኖት ናይ ትግራይ ትምህርቲ ቢሮ ሓላፊ ነይሮም መፂኦም ህንደይ ተቃሊሶም ዳርጋ ላብ ዓመት ወሲዱ ታይኹም ከትገብርዎ ልብል ሕተት ኣለዋን መቃርየስ ከምቲ ብፃውነ ዮሃንስ ዝሓሰብዎ ተጋሩ ቆልዑ ክነምህረሉ ክነቐፅሎ ኢና እቲ ትምህርቲ ቤት ኢሎም በሉ ካልእ ከይተውዕልዎ ዓመት 4 ክፍሊ ለሃብና ክሳብ 6 እዩ ነይሩ ክሳብ 6 እውን እዚ ኣይና ተማሂርና ንሕና እውን ናይ መቐለ ለዓወኹም ቆልዑ እንታይ ይልበሃል ኣበይ ተምሂርካ ኣበይ ድኻ ትምህርቲ ቤትካ መንፈሳዊ እዩ ይልበሃል ነይሩ ከሳቴ ብርሃን ስለለ ይኽእለት ሰብ ኣበይ ድኻ ትምሃር መንፈሳዊ እዩ ይብል ነይሩ ኣብዝሓ ማለት እዩ ኣበይኻ ስንተኛ ኢኻ ኣበይኻ ትምሃር መንፈሳዊ እናተባህለ መፂና ካብኡ ብድሕሪኡ ዘሎ ብፃውነ መቃርየስ ሕዚ እውን 4 ክላስ ምስ ተፈቐደ ካፍቶም ናይ መጀመርያ ሓደ ኮሚቴ ነይረ ለመጀመርያ ግዜ 4 ክፍሊ ተቐቢልና ቀዳማይ ክፍሊ ብ7 ቅርሺ ምስ መመዝገቡ ምስ ግዛዕ ምዝዕ 7 ቅርሺ ለወርሒ ለሓደ ተምሃር ክኸፍል ገይርና ብሓቂ ኩሉ ቅርሲ እዩ ኩሉ ታሪክ ካብኣቶም ማእኸል ካፍቶም መጀመርያ መምህራን ዝቆፀርና እዮም መምህር ስሙሪ መምህር ህሪቲ የለው እንዲያም ክሳብ ሕዚ ገቢና ማለት እዩ ካፍቶም 87 ዓመተ ምህረት ዝቆፀርና እዮም ስለዚ እዚ እውን ብፃውነ መቃርየስ ዓብይ ተራዮም ተፃዊቶም ማለት ናዛ ኮሌጅ የለውግዕሎ ካልእ ዝገበርዎ ሃምለሎ ኮይኑ ፍታ ሃገረ ስብከቶም ስለዚ ንኣብነ መቃርየስ ተራውን ንእሽተይ የነበረይ ቀፂሉ ብፅወ ቅዱስ ኣቡነ ጳውሎስ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኢትዮጵያ ብ1992 ዓመተ ምህረት 92 ዓመተ ምህረት ሕዳር ሚካኤል ኣውዚ የብልዎ ዓሉሉ ሰዓት ናይ ከሳቴ ብርሃን መንፈሳዊ ኮሌጅ ክክፈት ትሕቶ ክቐርብ ዝገበርናዮ ብሊቀ ሊቃውንቲ ያሬድ ካሳ እዩ ነይሩ ኣብቲ መድረክ ክቐርብ ተገበራ ምሳይ ውግዕና ስለነበርና ወላዲና ቶም ዋና ብሓቂ በኽሮም እውን ክንብል ንኽእል ኢና ኣቡነ ዮሃንስ ብቲ ኣዕብዮም መምሂሮም ለውፅዎም ሊቀ ሊቃውንቲ ያሬድ ካሳ ኣብቲ መድረክ ኣቕሪቦም ሎም ብፁዕ ቅዱስ ኣቡነ ጳውሎስ ካልእ የወሰኹላ ብሂወት ኣሎ ብፃውነ ቀውስጠስ ነይሮም ትምህርቲ ለምሃሩ ብሰዓት እውን መቸም ናብ ቆልዓኻ ስለለይ ርሳዕ ብቃለል ትርከልኹም ለኹም ሊቀ ሊቃውንቲ ያሬድ ካሳ ኩሉ ምስተንተኑ ናይቲ መንበር ኩሉ ታሪክ ናይ ኣቦታት ምሰልዐሉ ትለምፃምሲ ተደሊኻ እኮ ትፍውሰኒ ትኽእል ኢኻ ኢልወለለ ክርስቶስ ብፁዕ ቅዱስ ኣቡነ ጳውሎስ ክፍውስዎ ይኽእሉ እዮም እቲ ኮሌጅ እዚ እቲ ትምህርቲ ቤት እዚ ምስ በልዎም ብፁዕ ቅዱስ ኣቡነ ጳውሎስ በስም ኣሚሎም ምስ ጀመሩ ካልእ ቃላት ኣይተናገሩ እዩ ዝኸበርካ ናይ መቐለ ህዝቢ ዝኸበርኩም ናይ መቐለ ሊቃውንቲ ናይ ብፁዕ ኣቡነ ዮሃንስ ቀዳማዊ ካብ ደጊ መውዕለ እድጉ ኣጣሊ ኣይኮኒ እያ ትብል በኣምሓርኛ ክነምፃኢና ኦሪጅናላ ኣይኮኒ ካብ ሎሚ ጀሚርና መንፈሳዊ ኮሌጅ ክንገብሮ ኢና ኢሎም የምስራቻው ማለት እዩ ሕዳር 1992 ማለት እዩ ስለዚ ብቃሎም መሰረት እውን ብፁዕ ቅዱስ ኣቡነ ጳውሎስ እውን ላብ ቅዱስ ሲኖዶስ ኣቕሪቦም እቲ ኮሌጅ ንክኽፈት ቅድሚ ምኽፋቱ ግን ፅንዓት ክካየድ እንደገና ከም ዘለዎ ላባየ ብኣድራሻ ፅሒፎም ብናይ ባዕሎም ፊርማ ሊቃውንቲ ሒዝና ክነፅንዕ ትጅምር ተለና እንደገና ናይዚ መራሒ ኸዚ እውን ብፁዕ ኣቡነ መርሃ ክርስቶስ ቀዳማዊ እዮም
راي وكلهم 10 لهم لهم لزيو عابي جزيا بورد تقاقمت لنا بصاونا مرها كريستوس سبسابي كور ملاكس اي تكليوت مكتل سبسابي لاكس حفي خويننا اين عبي كوميتي لقاقمنا مالتي بدحري خالو زرفتات نقاقمنا كاو بدحري ون لنوح جزيا مستطايشون 19 تسعي سلستي قنوة شدشتا عب قدس سينادس قدميت قريبنا أنا ناي قدس لاسي منفساو كل جلو خانن قفت مستفقدة حاجة حتى قربة تايل بالحتى كساتي برهان لبل عالم سلالي فلتس فريمنات استواهي أيار لبل ببصو أونا جبريل قربة دو إلى سلال نورقو يلترقل تاريكو سلال خانا كتعزون سلال قبا بدحريقن خالي أبوة العلم لا زي أما أنا يوحنس قدما تاريخ متفاعيا بتالول واتخون تباهيلا أي خاد سالسايقن متعرق سومتي خلتي دينا الدم ريتاج أنقنا قدس فريمناتس أبا سلامة كساترة مساو كل نوللول مسقربة لأك ختايتولي لو نبص قدس أونا باولس حتى رحت بجدات وان بيت لهم ولا رابع يسم وسخ الليلة شو عن استفاقاقي نرتسينا داس يذكرنا كاو قنوات شدش مستفقدة بجاتو متصدقة كلنا قر مسقورنا عندنا اقمتي سلسته 1994 أما تمرت عندنا اللي ما مر مكونن اللي ما مر تسفاي اللي ما مهر ياريد خالي ون وكايب ياريد ازيوم تمهارو ناي مجمريا تلي تقاقي لاب 9 الخونو دقري ديبلوم 16 ديرنا مرقات خايدو بصوا قدس أون باولس بالترخولو تكولج اوفيشال تخفيتو لما تصل تقمتي 25 عامات يقبر له مالتي لا ون دغما وازيمينا نينام كعب صحنا سلازي تم قدموا تبتاتنا بمول امس عاوز منفساو كولج زيس يدلوا مالتي كاو بدحري قصيلو لله كولج زي ممهر مستمهر سرح كجمر عندنا بورد كطايش نيرو سلازي بورد ولطايشلو ساعات تግራይ أربعة يا تمقيلا نيرا تمقيلا تلتلقوا أربعة زن لك أنا باباسات نيران وا بصاونا إساياس وقسم بصاونا مسيا عدقرات بصاونا مرها كريستوس مقالي ما يجاوي بحدا ينيرو بصاونا يوحنس زعبا توماس እንደገና قدم لهم سلالي رخونا يوم ينبر أونا يوحنس لبهالو ياو نايب أفتنا بصابونا قدام المنقص يوم السمول لشرا بزيعت مستجمرة تبرد كتايش تلا تمبوتات زياتهم كهلو خالقتو مهران كاتيوا جند ما نزيهم لسبسب بصاونا إساياس بصابونا أونا إساياس في 9 السو ليك باباس خوينم تلي تقاقي لا يخل تعمتك كاو غيرم لو أما بل خلا عمتم تخون تلا ناي قدس فريمناتس منفساو كلج بورد سبسام دغنا تو هايلم تسيمم وين لنويح غزي ببورد سبسابينتهم مريحام اتكلج من ما بلاينا ورلو زدرش دي بيدنا ينبره تدرم بيدنا ينبره تبيت صحفتنا بيدنا ينبره نورخم سلت فلتم افتا قرقر من قبيت غيرنا افتن كلاسات او مدقسي او ممهري كله غيرنا بصنا حلو صناحنا لساعات ابو خوينم مريحام كساب تقصالا لله خيدمنا استر حقنا يخدي حق المزراب حزي برحق كنري انورنا بوتا تمنقد زي فرق مسمصا ملو بملو تي وسيده يي المنغست تبل صقمنا ساعات نايب صاونا إساياس تنكاري نايب صاونا إساياس عمرار حي نحنا ونايم دقم خوينا سلالتل أخنا نبر لقحم تخالي بوتا نبريان برق خون يروي أو زي أوجام أقسم الله لو أنا لو أتاركب عقواي قصرة تحس له ليت يوم لا تقعز الحدرو ما تبي تاريخ بلقع كن قرص للقبا ليت لا تقعز حدير مطيب ده حرقن ده ساعات خيدنا لو أتاركبه شو من 9 خيدنا حد زي فتحي قرمي 9 ساعتين عمل سر خيبنا مايتي قبول خانا فايل مستقربنا العلو تواهلو توسيد تبهال تلصقوا إلينا غيري امن تراقي فلو قرقروا مخازن تسريحو تمرتيك سرح كونتراكتر وسيد وينيرو ازي كل على تغيرو تمرتيت لا خاليك سرح بمقار بصاب وانا او نيساياسون تمريت ازي كعقبي عفتنا مجمرا غنا دنغرغر منوللو بقعت للو سرحتنيا بلا يولو غنا بجت بلا يدلادللو ابو خوينم بتعقستي أزادامي كالمعرف اللي عرفه أهلي صوعنا يوم ساعات لا مصب صبنا وني إساياسون نايو علم عشراي تاريخي لله مبايم كسب حزون حز بعلو ناي بردنا ون عبال يوم مالتي كاو قصيلم تكولج زي كم كولج تطم سبلا ندبر سلامي نتكولجي حدا لي قباقاس يدلي يبل بحالون نلع ل4 عامات عاوزي بيت كريستيانو زي
بعلم بصابنا أو يوحنس قدامهم سولادين على كليكاون تياريت كاسا جنا كاب دبر أبا همزيل ولا بقع منكسيان يتبهال تلق أمسيهم كاب ركوهم حدا بصاون يوحنس داغماوي نايبو أمسوم يحزو تواهيلو بليك أباسنا درجة تقميتهم كساب قويتهم كساب نايقلنا قويتا كساب فتارينا لصو عم معلتي بصالات بتبحتهم عمرار حمهاب بتعقستي عاوز كلجنا بخوينهم صنيحهم يوم كاو قصيلو لله نزيونيو نحنا شو كفل عبلو من هو نزيونيو نحنا بصاعون يوحنس سالساي نبلنا مستا كلج بالتعساسر تاريخنا مالتي ينبر بتግራይ ደረጃ ተወሲድና ወን خالي يوحنس نيو يوم رابعاي قدماون يوحنس سالساي قدماون يوحنس داغماوي خالي الله يوم بصاون يوحنس قداماو نبلم لنا لتግራይ ينبر لإثيوبيا تخوينو خالአ يوم كم تاريخ بيت كريستيان تم قدما يوحنس ود سمين شوا يوم كاوم قصيلم يوم بصابنا اون يوحنس خوينمنا كاو قصيلو لله دم حزي عم مጨረሻውን منبر سلامه رؤس خويل مستطايشون نايتكو حمزه عن تولولكم مغابرهنا تسفي هدرا نايتو كولج تمهار طرح لي يخونس ناي مجمريا دينيو حملولنايو ناي مجمريا عندنا نايتو كولج فريات خوينو مفت كولج تمهارون بصا ابونا اون يوحنس سالساي ليقاጳስ خوينم تو كولج زي قالاتهم ممهار مستمهار كابل كايدي كابل مرحوي نو سالساي عمت اقصرنا لنا حزون كل سالساي عمت وصحم ما يقرتا لانه حواتا اي كلهم ابوتات مدهساس سلال تجدديه انديام زرزرون يعتقي ግን كلهم ابزي على حلف ابوتات سي تراهم للهم 10 للهم ግን مردا صبق سلالخونه ايما ازيهم ذكرنا قصيل لله ግን توانا እንደገና لقلقاون تياريت كاسا عمي بعالم تخبرت لنا 54 عام غيرهم نيو بهديس كدال ممهرنا خالي اهم لله خوين مات 64 عام تمهرت لا ما هي درس بهات مصيوم ممهرته هايلم لاو كولجنا وي لافتي دبر سلام للوغن 1967 عام تمرت يوم مصيوم 51 عام يغورو مالتي وز غبزي حدا غبس للخونه اب تقلالا ممهر مستمهر ግን 54 عام بلاي مسلچاو حق المزرام مچمنا للقلقاونت ነገር يገርም እዩ ትነበረ አገልግሎት ዋዜማ ይቆሙ ለይትም ሃይደር ማህሌት ይحضروا بعلهم ملጣን ይመርሑ ተመሊሶም ኸይዶም ንጓይ ትርጉሙ ተመሊሶም እንደገና መጽየም የምህሩ እና ይገርም እዩ ናይዚ አተም በቃዓት ከምዚ ለም 54 ዓመት ጥራሕ ምጽንሐሙነ ይኾነ ናይነ ተሐቀል ምዝራብ ኩሉ ነገር ናይቶም ወላዲና ቅዱስ አቦ በረከት ለሐደረ መቦ ስለልኾኑ ኩሉ ነገር ብጥንቃቄ እዩ ኩሉ ነገር ብፍልጠት እዩ ዓምውን ቤተ ክርስቲያን ለለመደት ለሐለፉ ምዝካርያ ነይራ አውኦም ግን እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሰባት ለዓይሉ አቦ ካቦና በረከት ክንረክብ ገይርና ቀጽሎም እንደገና ካለት ኩልና እንፈልጥና ንውራታ መጽሐፍታም سقن يوم دي يولم دي تحب يوم يقمطم جانا عرفيات بهال تلايو تحدث تا سنكساريا وسيدوا تحدث كويا تادقوا وسيدوا واي تحدث لا تا لبت أورق وسيدوا لا بأس إليه تم بنا كلنا قالوا الجرميو مبعي بهوات الله الله خو مسبع التجازاي مخيرا يا خو تلمس حفتي تركوني لم عامي قال بلعته ومسرت حزنها عب جنبار منفسه وكلج لقباب قاسن كلنا محبر سبن عمناي مقالة هاجر سبكت سرح مكايدة عبد اللوة كركب يلام خلي تميتي سلستي ما تعرفت يوم هم تتري وام لهم زم حزن ركوام زياتمون ما تعرفت بولي كيدان عصرت حدا ما تعرفت حديث كيدان عصرت تشعنته ما تعرفت لقاونت عصرت خلته ما تعرفت منقوسات شدشته بزتفعل عليه قامقاتات تصحف مصحفتي مصحف قدس 10 شعنته بحر حساب او شكر شوعته مصحفت لسانه جز 10 شدشته مصحفت زيما شوعته مصحفت نجر هيمانه 36 مصحفت تاريخ فلسفنان 45 زمناوي لبولدين ايمره هنصتي مصحفتن እንደገና 25 بدمر 330 توسنا مصحفتي مچم للقلقاو كساب لا እግዚአብሔር ልጽውዕ ካብ መጽሐፈይ ፍለይ ለግዚኡ ለሊንለለን ሪፈራንስ ልገብረለን ነው አየን ለቃራያ ሳተኑን ተወስልዎን ይሁን ተወሰነ ጊዜ ከንበን ስለልደለኹ ይሎም አረክዎም ሉ ከረክው ዮም ለማዓንቲ
أوزي ترخيوم نيونا قرومو سمك لأهاوية شمكا أنتم محواتي كنا قرومية مزمور ثلاثانا إسران حدا وستزلقيو تنميتيو داويد سلا كريستوس التناقرو قدوس باولوس ترقوي موالو وبنت زي هافر أهاوية بهيلواتومو كريستوس يو سلازي نعنا ندكاماتات نعنا ندخاتات أحواتي كم زبالنا وبنت زي هافر بهيلواتومو لندايان أهاوية نتوم دخاتات سي حواتي مالت أي حافرن اتمزحاف ويبيه آيدو أمو سمك لأهاوية كم زبالة يلوب أولوس نغيرنا اللو شمون أبوانون تناغرة السوئيو ازيك آل زي أبي يسوس كريستوس أيقونن كترف نبا بوتاتنا نبا حواريات حالفو حواريات ون نتقتلتم وحلفمو كساب حزون أبانا بسيحالو حزيز ما بوتاتنا لما عالتي بسوا أبونا أبا يوحنس أنقرومو سماك لأهوية يلهم يمسراج زنقرنا معالتيو بناتي أتحساس بقى نقرأكم الله ويلهم زنقرنا بإيسو كريستوس تكيوم بتم حواريات تكيوم كالبوتهم ونا بزعلة زيا تشيمو مزلو كلهم لك أنا بأباساتون إذا حساب زي كم حلالف وإيوم مالي بزيل نقرأكم مزلو كهنتنا እግዚአብሔር ገንዘብያ اسم ذاتين واي ذا እግዚአብሔር እቲ ይብል አንቀጽ ተሻዓተ መንፈሳዊ መንፈስ እዛ ገንዘብ እዚያ እዛ ሐዚያ ናይ እግዚአብሔር ገንዘብያ እንካብዲቁና ጀሚርካ ከሳ ፓትርያርክ ዘሎ ሁሉ በአኑረት ሸም ሁሉ ናይ እግዚአብሔር ገንዘብያ ተሃይሎ አለ በገንዘብ አይተገዛን حوي أبوي زمدي بمالتون أي تركبن بخالي من قدي خم تفلت واتو بزح نجار الله حدا نجار كتركب أزيا قلبو أي تركبن كاب إجزاهير زمزات جنزة سلازقونا تقبلي أون إجزاهيريو ذهبنا أون إجزاهيريو سلازي زم أبوتاتنا جنزة إجزاهير متقبلهم مزلو أقحى إجزاهير متقبلهم مزلو حضر يا متقبلاتهم زلوا حضراتهم كم ذات الحوده ما تسفع لنا كلاتنا خمس لازقونا لما علت زيت نحساوس زلنا هو كريستوس حواريات ملئكت مكليت يبوميو مكليت خم تفاطوات وغنزبيو زرابح نغريو اتا مكليت تبع المثاليه منم انكوا نمامران تقوننبر ان كله تملكاتيا نغرغن انكاو بلعلغن نابوتاتنا باباسا نقاساوس ندياقونات نمامران ايات ملكات اتامكلت اتبها كترابح اللوا نابخالك خطادا اللوا بيتروس نقال يمنطوس باولوس نيطيموتيو كالو محارياتون كمو نعالم كامزات تحالالفو اتوم صبو ابركتوم حمشتا زنورو حمشتا اترفو كلتا زنورو اربعه اترفوم زقارو انتاي توحالو زبوهود منا كونكا ديبزو سيمك بتاقورتي امونكا كونكا ابوزحك شومكا اي با استفسحو لغزيك ناغويتا خدسا اتو دسنا ملكا بسويداخا دسا تخافل هو أبلغ أسدما كابز بزبالة زبع الحمشتا تسيم لا إلى أمسو أهو تسيم لا إلى أمسو أهو بعد أسرتن دعنا تسيم لا إلى أسرتو أهو إلو خمس تزارم نانببينا مو زينا ناس أو زلنا ولدنا ولد أو سوا زيو مو نفعل زحمن ماله إدلي الله نا إذا تمرت بيت زيا وزحات تناغركم ويخم فالله لقيتم هاني مثلني بزح كم جمروا تاريخ والله بمزح درجة مالته أنا السوق دم عيد الليل
تبتهايليو أنا بيخم ما يخم أما صحف ذليو كاليون ذالينا أي مثلاً أنا بزوءنا وهان السارق اتبعلو إذا هنسا إذا تمرت بيت زي أنا قرنا دويلو يمسكر كويس الله تهنسا تبيت كريستيان تملكته داماريام زلو ناي ولدنا من ساعة المحبر جزا السكوة مسكريو مسحف ذالينا وناي مثلاً كاب سبعة تاريخ كنت يغاي مثلاً زياتهم هيوان مسكريهم أي موتو أي بسبسو أي تيقو ما عندهم زخل كلام زي ولهم دوّلهم يمسكر على زلالة من زلالة سلزي نعمنا يوحنا نستعرف تيجا نمتكاتهم أيقونا سلا مو نايبسوا عمنا يوحنا قداماوي ملختي نايونا يوحنا ملختي نايونا يوحنا سرع يسختلوا ويتقبلوا وسوا أبونا عمنا يوحنا سالساوي عدلين أيوم بحرائيانا عدلهم بطعم عبي نقريو نابسو عمنا يوحنا بوتا محال مو بسمو مديام بسميام اتوز قدف هو بوتا كحلو عندنا كرابو حوو ماكليتهم يا ذات مرتزي عباتاچين ماكليتهم يا الراب حوو كراب حوو بعد تراب حسن زخنا يوسختها لي وكوسو كان نغير يولو 50 عمت 54 كابل علي كافت مرغه مالتنا ينبر بزحون نعم 50 شعطو كوني كاف سرا كما مسبلت كو يازنها اي فرسه اي بس اي ودغه من ما يبلنكو زغرم كو يتنزا بعلم كو مهندسهم زنورو كال مهندس اينورو من اتم قشي بلاي بحالو ኤርትራ نسومون بعلم يوم مهندسا نتويت ክርስቲያን ይኹን نتتمرت بيت يكون مانم كالي مهندس اينبر كلتيوم እና ተማኻኸሪዮም ሰርሕዎ ዝገርም ይቆዩ ب50 أنا ساعة شعتنا متى مرت مثلا وسات شعتنا متى مرت مثلا وتادر يوم زنورلو وسات شعتنا متى مرت أبز يوم تأك يوم نيرهم أبتشعوت نبر دحراي حدا جنرال مزيو وروميو ይሄን ቤት ማን ሰራው ማን አሰራው ብፁዕ አቡነ ዮሐንስ የሚባሉ ጳጳስ ያሰሩት ማለት እንዴ መንግስት ንጉስ ይሄን ያልሰራ አንድ መነኩሴ እንዴት ሊሰራ ይችላል? አሁን ሰውዬ ባይሰሩልን ኑሮ ወዴት እንወድቅ ነበር? ስንት ወታደር ነው ህዚያ ተሰው እንዴ ወታደሩ በሙሉ እዚህ ማስተማሪ እዚህ ናያዳሪ ሁሉ ወታደር ከቢወን ህዝወነ ይሮህ ምዝለኩም ዘለው ስለዚህ ምሸት አባታችን ነዚያ ዘይሪ አይሓድሩን ምሸት ይመጹ دحر حد يوم خادم يسالموا ክርስቲያን ዝኾኑ دحራይ ዝገርም ሓደ ጊዜ እንደገና ደማ አባታችን ሰብገጽ ሪኦሙና አይሓፍሩን ታዘላ ብልቦም ይብዝናገሩ دحራይ መጽኦም ሰላም ይልዎ ጀነራል መዝናታቶም ቋንቋ ጀነራል ፈይሳ ይዝባል ማን አንተ ጀነራል ፈይሳ ባላለሁ ይሎም ምን ታይለም ወዝም አይ ቤተ ክርስቲያን እንግዲህ ኢትዮጵያ በነፈይሳ በነደሳ በዚህ ተዳድራ ነው ቤተ ክርስቲያን ምትሆነው ይለሞ በጣም ቅዝ ተስፋ አይገርምዎ አባታ ሰሕቁ መላ ምን እንደገና መልሶ ኢደም ስዕምዎ ይገባው ቦዮም ሐቅ ዝዛረው ያውፊት አይ ማይገደሉ አመስገኑ አይኮረ ካልወስ ግን ደንግጻቶም ነይሮም ከሕዝዎም ይኦም ሓደ ነገር ተባይሉ ምንም አይበለውምን እንደዚህ አድርገው የሚገስጽ አባት ያስፈልጋል ይዘወለው ከምዚ ወልኩ አቦት ያብዝነወርና ካሌኮ ጽኸኩም ምናልባት ለአባታችን ትድፍረቶ ስለ እግዚአብሔር ምስካሮም ትክክለኛ ምዝኾነ አቃቤ ፓትርያርክ ሆይኖ መስኸዱ አፍታ አዲስ አበባ ናይቤ አዲስ አበባ ዘለሁሉ ያፍት ቅዱስ ቤተክርስቲያን አዳራሽ አኬዎም ሰብስቦም መስቆሉ ዳራይታ ዘልና ረተ ሰውስዑ ቤተክርስቲያናቸውን ጠብቁ እነዚህ ጳጳሳት ይጠብቁና አልበላቸው አትጠብቁ ራሳችን እንኳን አልጠበቅንም ናቲ አዚያ ሁሉ አይዟችሁ አትፍሩ ሁሉም መሞት አይቀርም
እዚህ ጥራህ አይኮነ የቶም ጳጳሳት እባካችሁ ሄደን የእነዚህ መሳፍንት ምሽቶች እንዲፈቷቸው እንጠይቃቸው። ምን አደረጉ? ሴቶች 7-10 ልጆች ወለዱ። ታስረው ምን ያደርጋሉ? ሄደን እንጠይቅ። ድሕራይ ኩሎም አባታችን ግደለን ብለን ነው ምን ሄደው ግደለን ብለን አንሄድም ይላል። ኧረ ተው ብንሞትስ አንድ ሞት አይደለም የምንሞተው? ስንት ሞት እንሞታለን? እንሄድ ይለሞ አይሆን ይለው እኔ ሄዳለሁኝ ችግር የለም ኢሎም ተዕሎም መንትኻት የልዎም አቡነ እንድርያስ በሃሉ ናይ ጓደኛውም ናይ አቡነ ቀጸላ ተመሃር ዝነበሩ እዮም እሶም ተኸፈታው እዮም ካብዚኣ ዝወሰድዎም እውን እሶም እዮም ከይዶም ናብቲ ቤተ መንግስቲ ኮሎኔል መንግስቱ ናብ ዘለዎ ማለት እዩ ከይዶም አቡነ ዮሐንስ መጥተዋል ተባሂሉ አስገቧቸው። ኢሎም ተላዕሉ ተቀበልዎም ደህና ናቸው ተባሂሉ ብድሕራ አባታችን ምን እንታዘዝ ይልዎም ልጆች አንድ ነገር ልጠይቃችሁ መጥቻለሁ። ምናልባት የሚያስቆጣችሁ ከሆነ ችግር የለም እችለዋለሁ፣ ግን ለእናንተ የሚጠቅም ነው የምነግራቸው ይለው። ምንድን ነው ልጄ? እነዚያስ ይወጉናል፣ ይዋጉናል፣ ነገር ያነሱብናል፣ አድማ ይመቱብናል በላችሁ ይሆናል። ሴቶቹ ሳምን እንዳያደርጓችሁ በረሃ ይወጡ ያረጁ ናቸው፣ ባካችሁ ፍቷቸው ይለው። ትልዕሎ ሰላም ብልዎም ተሳለመዎም እግዚአብሔር ይስጥልን ይነገረን እንዲህ አድርጎ የነገረን እኮ የለም እስካሁን ድረስ ከእኛ ጋር በሏቸው የሚል ብቻ ነው ከእኛ የሚመጣው። በሏቸው ቢል ነው እንጂ ተዋቸው የሚል አልሰባውም እስካሁን ድረስ ይሉ አመስገን ብጽባሕታተን አንስት ፈቲሐ ገሌን አምደቀና ወዛ ኸይደ ገሌን ደማ ዓዳን ተቐሚጠን ክሳብ ዘሉ ዝኸሉ አቦ እዮም ነይሮምና ክንሕጐሰሎም ክንምክሐሎም ይግባህና የዝብሃል ምናተይ ናበታም እና ነሽተይ ዘረአዩ ዛረቡ ዘለዉ እምበር ካብ ብላዕሊ እናተረኽና እንተውዓልና እውን ናይ አባታችን ታሪክ ክፍፀም ዝኽእል ኣይኮነ። ስለዚህ ናይ አቦታችን በረከት ረድኤት ኣብ ኩላትና ይኹን። ብፍላይ ድማ ኣብ ብፁዕ አባታችን አባ ዮሐንስ ሳልሳዊ በረከቶም እፅፊ ደርቢ ኮይኑ ይወሃቦ። ናይ ኤልያስ በረከት ኣብ ኤልሳዕ፣ ናይ ሙሴ በረከት ኣብ ኢያሱ፣ ናይ እኒ ጳውሎስ ናብ ጢሞቴዎስ፣ ናይ እኒ ጴጥሮስ ኣብ ቀሌመንጦስ ከም ዝሓደረ ኩሉ ከምዚ መሰለ በረከት ንዕሙ እውን ይሃብ ንኩላትና እውን ይመሓላለፈና ባህለ እዩ። ስለዚ ለመዓልቲ ከምዚ እታ በዓል ነኽብር ኣለና። እታ በዓል ከምዚ መሰለ በዓል ብናተይ ኣተሓሳስባ ንክልተ ነገራት ይጠቕማ። ሓደ በዓል ከናኽበር ተለና እቲ ነቲ ማዕረግ ዛብፅሐና እግዚኣብሔር ንምምስጋን ዘይገባና ብዝበፅሐና ክንብል። ሳልሳይ ድማ ክሳብታ ዕለት ተሰርሐ ነገር ተሃልዩ ጽቡቕ ክንቕፅለሉ፣ ዝረም ተሃልዩ ክንእርመሉ፣ ካሊእ እንደገና ዳም ንቕድሚት ደሞ እንሰርሖ ስራሕ ንእቅደሉ እዩ። በዓል ማለት ተኣኪብና ጨብጭብና ጥራሕ ክንኸድ ኣይመስለንን እወ ክንእቅደሉ እሞ ብዛብፅሐና ናይ ኩሎም እውን ከምኡ ዝበለ ነገር እዩ ይመስለ እሞ እኳ ነዛ ዕለት እዚኣ ንኩላትና እንኳ በፅሐና። ቀፂለ ተያዙ ስለተናተይ መጻሕፍቲ ተቐበልኩምኒ ብፁዕ አቡነ ዮሐንስ ሳልሳዊ ኣብዚ ዘለኹም ናይዛ ናብነ ሰላማ ዋና ዲን መጋቤ ምስጢር ፍስሓ ጽዮን ኩልኹም እውን ምክትል ዘለኹም ካልኦት ስራሕ ዘለኹም ካብ መምህራን ጀሚሩ ክሳብ ታሕቲ ዘለኹም ናይ ከሳቴ ብርሃን ሰላማ ሰራተኛታት መምህራን ኩልኹም ካመስገነኩም እደሊ እዘን መፅሓፍተይ ስለ ተቐበልኩምለይ እወ ሕድሪ የሂበኩም ዘለኹ መፅሓፍ ኣብ ኩሉ ኣሎ። ኣነ ዝሃብኩም መፅሓፍቲ ኣብ በዓሉ ኣብ ሰላማ እውን ክነብር ይኽእል እዩ። ብበይድኻትኩም እውን ለሙኮቲ ግዜ ኣይጠቕምናሉ ኣይኮነ እምበር መፅሓፍ ዘድልየና ግዜ እውን ኣይኮነ። ኩላትኩም እውን ኣብ ጅባኹም ብሉይ ሐዲስ ሊቃውንቲ መነኮሳ ድጓታ ይተረፈን ሒዝኩም ኣለኹም ኣብ ሞባይልኩም ሸኪምኩም ኣለኹም። ነገር ግን እንተ ተጠቒምናሉ ዝበሉ እንተ ዘይጠቐምናሎ ግን ምስክር ኮይኑ ክፈርደና እዩ። ትሸከምናዮ ነገር ኩሉ ኣብ ካሊእ የለን ማለት ነገር ግን ክዝክሩኒ መዘከርታ እንተኾነኒ ካብ ካሊእ
ውላድዩ እንዲያውም መጽሐፍትካ ውላድ በልዓልዩ ውላድ ሞትዩ መጽሐፍቲ ግን በስርዓት ሒዝናዮ ብዙሕ ዘመን ነበር እዩ ሞ ንመዘከርታ ክኾነኒ የለምበራ ኣባነይ ዘሎ ኣባኻትም ዘለዮ ኣብ ካሊእ እውን መፅሓፍ መሊኡ ኢሎም እዩ እቲ ዘለናዮ ቴሌቭዥንና እና ብሕድሪ ክትሕልወለይ ዝታንቡ ሰባት ይኹንና ኣተኹም ክታንቦ ብፍላይ ብኢድ ዝተፅሓፉ መፅሓፍቲ ቅርሲ ማለት እዮም እቲ ናይ ቀደም ትምሃሪ ክንዲ ምንታይ ኣእምሮኡ ሰፊሕ ከም ዝነበረ ብንእሽተይ ተስፋ ዘይቆርፅ ከም ዝነበረ ብኢድና ፀሓፍናዮ ብኢዳቶም ዝፀሓፍዎ እዩ ካብ ዳዊት ጀሚሩ ክሳብ ፍትሐ ነገሥቲ ዘሎ ኩሉ ክልተ ዳዊት ኣሎ ክልተ ወንጀል ኣሎ ትርጓሜ 14 ጳውሎስ ኣመልእክታተ ጳውሎስ ኣሎ ግብረ ሐዋርያት ኣሎ ብኢድ ተፀሓፈ ውዳሴ ማርያም ቅዳሴ ማርያም ኪዳን ትምህርተ ወኣት ኣሎ ብኢድ ተፀሓፈ ኩሎም እዚኣቶም ኩሉ ቅርሲ እዮም ካብታ ዘላትና ገንዘብና እናወፃና ገሊኡ ድማ ኣባታችን ዛፅሐፉለይ ብፍላይ 14 መልእክታተ ጳውሎስ ወረቐቱ ካብ ኣስመራ ኣምፂኦም ይህቦምኒ በዚ ፀሓፎ ኢሎምኒ እዮም ኣባታችን ውና ተሓባበረኒ ፀሓፈ ኢና እዚ ሓደ ታሪክ ዝብለኩም ዘሎ ቅርስታት እዩ ብድሕሪኡ ደለናም ድማ ማይተም ናይ ብሉይ ናይ ሐዲስ ናይ ሊቃውንት ናይ መነኮሳት ካብኡ ደቦን ባሕሪ ሃሳብ እተፈላለየ ካብቲ ተፀሓፉ ባሕሪ ሃሳብ ዝለሊ ሰለም ብዙሕ ባሕሪ ሃሳብ ኣሎ ብድሕሪኡ ደም ናይ ቅኔ ናይ ገዝ ቋንቋ መስተምሃሪ ከምነ ናለቃ ኪዳነ ወልድ ክፍሌ መጽሐፈ ሰዋስው ወግስ ዝብል ካልኦት እውን መጽሔት ቀደም 1880 ዓመተ ምህረት እትተሃተመት ዓብዪ መጽሔት ካልኦት እውን ኣለዉ ካብኡ ድማ ናይ ዜማ መጽሓፍቲ ድጓ ኣሎ ምፅእ ኣለኹ ክልተ ፀመ ድጓ ዚቅ ዝማሬ መዋስይ እዚኣቶም ኩሉ ኣለዉ ምክንያቱ እታ ድጓ መጀመርያ ተማርኽዋ ናይ መጀመርያ ሞያ ነው ዋላ ቤተልሔም ኣይኽድ እምበር ድጓ መምህር ትኾኑ ዘይሎም ተስፋ ይገብሩን ነይሮም እናሳውና ምፅእ ኣለኹ ነዚ ቦታ እዚ እውን መዓረግ እዩ እንደ ኣብዚ ቤተክርስትያን ኣብዚ ከሳቴ ብርሃን ዘይርከብ የለን ድጓ ኣለ እንዲያም እቲ ድጓ ዝረኽሞ ትርእይዎ ኢኹም ካብቲ ተፃሒፎም ዘለው ድጓታት ብምሉእ ብጣዕሚ ዝበለፀን ዝዓበየን ኣፀሓፈው ይኹን ታሪኮ ይኹን ዝበለፀ መፅሓፍ እዮም እዚኦ ዘሎ ብድሕሪኡ ግን ልበ ወለዳት ኣለው እንፍቅር እስከ መቃብር ካልኦት እውን ኣለው ናይ ፍልስፍና መፅሓፍቲ ኣለው ከምነ ዘርዓ ያዕቆብ ወዲ ኣክሱም ከምነ ሞገደ ፍልስፍና ዝበሃል ኣሎ ብዓብዩ ድማ አንጋራ ፈላስፋ ዝበሃል መፅሓፍቲ ኣሎ እዚኣቶም ኩሉ ዘለዎ እዮም ለዚ ትሪኦት ኣብዛሓት ክጠቕሙሉ ይኽእል እሞ ዝኾነ ኮይኑ ግን ንመፅሓፍተይ ቦታ ስለ ዝረኸባ ኣብ ዝግበአን ቦታ ስለ ዝወዓላ ደሰኛ እየ ፈጣሪ ይዘራ መስገን ኣለኹ ንዓኻቶም እውን ኣመስገነኩም ኣለኹ ናይ መምህራን ቤተ ሰላማ ከሳቴ ብርሃን ብፁዕ ኣቡነ ዮሃንስ እፈትወኩም እየ እናፍቕ ኣለኹ እዛ ትምህርቲ ቤት እዚኣ ናፍቕ እየ ዘለኹ ምክንያቱ ካሊእ መኸዲ ኣይነበረኒ መዛወሪት እዚኣ ነይራ ቀደም ካብቲ ዓደይ መፅአ ኣብዚኣ ዝዛዊረ ዝኸድ ነይረ እዚኣ ኣስተሚረ ካብኡ ቤተክርስትያን ካብታ ገዛ ናብታ ንያቢዛ ኣይፈልጥ እዚኣ መዛወሪት እይ ነይራ እዚኣ እውን ምክንያቱ መቸም ምምራራ ይኾን ኮይ መሰረቱ ግን ኣብዚኣ እውን ስለ ዘይመፅእ ዘለኹ እናፈቕኩም ኣለኹ እትወኩም ኣለኹ ንማለት ደልየ እየ ከምኡ ዝብለኩም ዘለኹ እሞ ትምህርቲ ቤት እዩ ካብታ ገዛይ ናብታ ናብቲ ኣቢላ ይፈልጥ ከምቲ ዓንቱ ዝገልጸልኩም ነበረ ሊቀ ትጓን ላይከ ማርያም 54 ዓመተ ምህረት ካብታ ቦታ ኣይተናወፅኩ ኣይትወናብቲኣ ነብቲ ኣይኮድኩን ግን መኸደሲእንካ ከይትብሉኒ መሊኡ ነይሩ ኣዲስ ኣበባ 3 ግዜ ተፃሒፍኒ እዩ ኣለቃ እያሌው ምስ ሞቱ ናይ ኣለቃ እያሌው ተኪኻ ክታምር ተባሂሉ 2 ግዜ ብኣቡነ ገሪማ ተፅሓፈ ሓደ ግዜ በብፁዕ ወቅዱስ ኣቡነ ጳውሎስ እተፅሓፈ ደብዳቤ በፅሕኒ እዩ ናይ ኣለቃ እያሌው ተኪኻ ዝብል ምናልባት ልቡ ዳይምሰጥ ይኾን ይመስለ እንድዕ ነገሩ ኣይፈለጥኽዎን
كتقمون اليوم هو دنيا يفرطون نجرجن إجزاء أي حسبن أي خدين تاي قدسني ليش خير تاي شجر علني نايم قال هزوي فتوانيو ولا دم وسهم تقارني ويقرني إلى بقلتي ناونا مقاريوس بعلم ناونا مقاريوس يومهم يوم تدب دابية تتأرثوا على لمني نالي نبدي سببا تحقبل بهلك أيليو أنا قالك أيليو يكون قالك أيليو يكون خان قالك أيليو خالد أنا خالد بتناتهم ويا بالليل كم مزورا أمن قستعات يززهروا له عندبتون بالليل أنا خفي لازم استمارين مو أي خدم قبل علي ودما تعنا بالليل ما يبلع ما يستي أذن برز لهم مو حلافين نتوصلوا تويلهم بقلت ما يليهم حلافين نتوصلوا مسوال خوهم دنقصهم بدحريا قريفهم مني نيخوزال إن كافتا أنا ون كافتا آدم وساي وزاخو مالتي 54 عام فالم ما تحاز يكون نافت يبالكون مو እግዚአብሔር አመስግኖለሁ حزون كافتا بوتاي كوص يصبا يزلخون አምላካይ ናፍት ያወልኩ ስለዚህ እግዚአብሔር ዘለመን ካዮ ሁሉ ይዝፍጽም ለምውን ይሁን አዳም ይሁን አንተ ዘለመና ነይረ ዘን መጽሐፍታይ ናበየካ ወደቀን ከም ትፈልጦ መቸል ውላድ ለሙ አማይኮነ حزل ولاد نمونا زمناويان سلازخونو تمصحفتي وزانت سلازايكونو ناغن افته مرتيات حش قرب زان بسوي تالو او يحش الى همزه حاسبه تحسبه يدمو فصمكم الله ادمن طعنانا هبكاتهم እግዚአብሔር በፈላይ ወንዶ ሁሉም አፍታና አብዛ ስር حزلهم بصوا አባታቸውን ፈቃደም ኮይኑ ይሁን ስለተዋለ በጣም ነው እግዚአብሔር አመስገነ ፈቃዱና እግዚአብሔር ስለሆነ በዚያ አመስገነ ካቶም አለሁም ትኳን ተባዓላ ፍስሐና እግዚአብሔር አመጨረሻ ግን ከምታት ለመደት ቀለቆ መግለጫ ይሳታን ቀለ መግለጫ እዩ እግዚአብሔር ሆነ እትባዓልና ሰይ ቅዱስ ምዃኑ ክፍለት ማይ ከምት ፈልጥወታ ፀሐያ አንያ ነራ ጉንበቲ አትመስል ነራ አንተ ኮና መዛሁስ ናቦይ ቀሽ ለቀብርሃናት ብርሃኑ ናይ ጉንበት ፀሐይ ይመስልና ማይደክ መጽ ይኾንና حزم ما يمثلنا بما يتعجبنا لنا تبعلنا بذنام تعجبوا سلازي زعابي محل وانا حدا ملكتنا يومه بتحريوتن اني اخنا غركاتهم وايك انا لما ذكرتها كو لما ذكرتها ناونا إساياس كونك امثال كريستوس يلوهي مالت املاكي مالتيو إساياس كونك امثال كريستوس يلوهي اسم سبكه أنس لا تنسى كرهه اسم سبكه أنس لا تنسى كرهه اسم بأنس تجد تنسوتك لا إسحاقياس وانك أمثال كريستوس يلوهي اسم سبكه أنس لا تنسى كرهه حتى نجر سلا سمعه يا بسمون زي أكلن زبدله مسرح زي سانا عبيت عدت عدسي إذا حدا نجار مسرحز كان ده مليون مليون كان هومان بتعمل حقوي سي ده سيلني أبوتات زين عن الصبي كأبوتات زين عن الصبي بتعمل ده سيلني بتعمل قدمون روح نيرهم حزقن تراريهم بأنس لما تسابقوا بأنس كم تناي كريستوس تنساي ماله إذا هيك أستوى سدلي اللهم يا أستوى الله كلا يقول هيك أنا بصو يوحنس زيانبو لرأي يوحنس رد بصو يوحنس زيانبو لرأي يوحنس رد مالن رد زي فكروا سلتهاليو أكونو تفهلا زيانبو بصو يوحنس زيانبو لرأي يوحنس رد أكونو تفهلا زيانبو بصو معرف حدا أفت رأي يوحنس وبصو زيانبو نزل مزحوزي زيانبو زرقمو وزي سمك قالون سمه وزي عقل زوستو أو استصحوا ذولا لا استوعل بصو إيو يلمو سلازي بزو عنده أباتاችን ደማ ናብጾ አሁን ዮሐንስ ቀዳማዊ ራእይ ዛንቡ ዛደየው ዛወሩ ተተረፈ ራእይ ከምታ አንዟልኮና በጾ እዮም እድለኛ እዮም ዝበልዩ ዘአምላኬ እንደገና ንመምህራንን ዮሐንስን አብዛ ማይበለ ፍቅርክሙ ረጋአ ማይበለ ፍቅርክሙ ረጋአ ማይከለ ልቤ ባሕር መምህራን ዘቤተ ሰላማ ወዮሐንስ የር
እስመ ባሕረ ልቤ ቆመት በበትረ ዮሐንስ ፍቅር በለዋ ማይበለ ፍቅር ክሙ ረግአ በማእከለ ልቤ ባሕር መምህራን ዘቤተ ሰላማ ወዮሐንስ ኄር እስመ ባሕረ ልቤ ቆመት በበትረ ዮሐንስ ፍቅር ኤርትራ እኮ ብና ሙሴ በትረ ያዘረግዐት ደው ዝበለት ምዝበጣ ፍቅሪ ኣቦናና ልበይ ኩሉ ግዜ ዝመናኛ ከምዚ መሰገናኩም ኣለዉ ማዕበል ፍቅርኩምስ ኣብ ልበይ ረጊዑ ኣለዉ ናብቲ ዘይብል ዘይድይብ ዘይወርድ ፍቅሪ መግብዝነት ዘይብሉ ፍቅሪ ኣብ ልበይ ኣለዎ እዩ ዝብል ዘሎ እቲ ዝኣምናች ሚበዝሁ ለመዓልቲ ዓብዪ በዓል ስለ ዝኾነ ከይስስልክ ይሁን ሙሉእ ቤት የክበኩም ሙሉእ ቤት ክገብረሎም ኣባታችን ሙሉእ ቤት ጎደሎ ዘይኮነ ሚበዝሁ ስርገወትህትና ዮሐንስ ዘበመጠኑ ተከነ መልበሰ አምላክ ተአምኖ ስርገወትህትና ዮሐንስ ዘበመጠኑ ተከነ መልበሰ አምላክ ተአምኖ ለልብሰ ዮሐንስ ሊቀ ጵጵስና ሶበ ተከኖ ነዋ ወሰከ በላዕለ ሞገሰ አምጣነ ኮነ መጠኖ ሓደ ክዳን ሓደ ሰባት ብልክዑም ተሰፈየ ተኮይኑ ክደንዎ እንተለዉ ኣብ ልዕሊ ሞገስ ይደርበሎ ሓደ ሰባት ግን ዘይልክዑም ተኮይኑ እንተገፊሕዎም ለቆታ ይበሃል እንተፀቢዎም ድማ እንታይ ይበሃል ኣይተጠንቑ ናይ ለበሰ ክዳን ድዩ ክሳብ ማለት እዩ ዝበፅሕ ብልኩዕ ዘይተኸደነ ሰብ እዚ ዝብል ዘለኹ እታ ጵጵስና ልክዖም እያማ ልክዕ ይግብኦም እዩ ይደልዎ ዝብል እዩ ውሽጡ ስርግወትህትና ዮሐንስ ዘበመጠኑ ተከነ መልበሰ አምላክ ተአምኖ ለልብሰ ዮሐንስ ሊቀ ጵጵስና ሶበ ተከኖ ነዋ ወሰከ በላዕለ ሞገሰ አምጣነ ኮነ መጠኖ ዋዜማ ያሬድ ወልደ ያሬድ በገቦከ ስክብ እንዘ ኢትሄሊ ምንተ መጻሕፍት ደቂቀ ቤትከ ዘረከቡ ሀብተ አምጣነ ርእሶሙ ክህሉ ወአውፅኦሙ ልገተ ጎጆ ማለት እዩ ከሳቴ ብርሃን መጋቢ ሀብታተ ዘአትረፈ ላዕለሚት ሚተ ያሬድ ወልደ ያሬድ በገቦከ ስክብ እንዘ ኢትሄሊ ምንተ መጻሕፍት ደቂቀ ቤትከ ዘረከቡ ሀብተ አምጣነ ርእሶሙ ክህሉ ወአውፅኦሙ ልገተ ከሳቴ ብርሃነ መጋቢ አብያተ ዘአትረፈ ላዕለሚት ሚእተ ንምሳሌ ሓደ ኣቦ ደቁ የለዎሞ ይሓስብ ዳሕራይ ንሳቶም ጎጆ እንተወፂኦም ጎጆ ምስ ወፁ ርእሶም ምስ ከኣሉ ግን እንታይ ይበሃል እገለ ብጎንኻ ለጥበል ሰኸብ ደቅኻ መቸው ጓዚኦም ዝኸለሞ ብጎንኻ ደቅስ ለጢልካ ሓደ ይበሃል እዩ ኣነጋገራና ሰምና ወርቂ ይበሃል ዚ የቃል ቅኔ ይበሃል እና ያሬድ ደሞ ደቂስ ሓደ ደቅኻ ከሳቴ ብርሃን ዝግባእ ገዛ ውፅእዎም ኣሎ ጎጆ ውፅእዎም ኣሎ መፅሓፍትኻ እሞ ደቂስካ ሓደር ደስ ይበልካ ይብል ንግዜው እቲ ናይ ተለመደ ድቃስ መጨረሻው ደግሞ ናይ መጨረሻ ድቃስ እሱ ደስ ይልካ ተዓርፍ ተለኻ ደስ ይብለካ ማለት ዮሐንስ ሊቀ ዓመተ ሃርየ ህሉና ስላሴ ይነጽር ሰማየ ሰማያት ተጸምዶ ዮሐንስ ሊቅ ዓመተ ሃርየ ህሉና ስላሴ ይነጽር ሰማየ ሰማያት ተጸምዶ ማለት ምንኩስና ተባሂትዎ ማለት እዩ ዜነወነ በብሄል ሱራፌል ሊቃውንተ ግርማ ይቀውሞ አውዶ ለዘያአውዶ ብርሃን መንበረ ጸባኦት ተዋሂዶ ለዘያአውዶ ብርሃን መንበረ ጸባኦት ተዋሂዶ ኪሩቤልሂ ካህናት በአስተዋድዶ አክናፈ ጸጋሆሙ ሰፍሖ ከመ ይግበሩ ፈቃዶ ኪሩቤልሂ ካህናት በአስተዋድዶ ዮሐንስ ሊቀ ዓመተ ሃርየ ህሉና ስላሴ ይነጽር ሰማየ ሰማያት ተጸምዶ ዜነወነ በብሄል
ሱራፌል ሊቃውንተ ገርማ ይቀውሙ አውዶ ለዚያ አውዶ ብርሃን መንበረ ጸባዖት ተዋሂዶ ወችሩቤሊሄ ካህናት ችሩቤሊሄ በአስተዋድዶ ችሩቤሊሄ ካህናት በአስተዋድዶ አክናፈ ጸጋሆሙ ሰብሑ አክናፈ ጸጋሆሙ ሰብሑ ከመ ይግበሩ ፈቃዶ ችሩቤሊሄ ካህናት በአስተዋድዶ እስቲ ሥላሴ ንድሕር ክምልሰኩም ዮሐንስ መጽንዔ ሕግ ለመጽንዔ ሕግ ዮሐንስ መርህበ ሰላማ ይረውፅ ወያስተፋጥን ሐዊረ ዮሐንስ መጽንዔ ሕግ ለመጽንዔ ሕግ ዮሐንስ መርህበ ሰላማ ይረውፅ ወያስተፋጥን ሐዊረ ወልድከ ሀብተ ጵጵስና ዘተከለ እግረ 3 ዓመተ አምጣነ ውእቱ ገብረ ዮሐንስ መጽንዔ ሕግ ለመጽንዔ ሕግ ዮሐንስ መርህበ ሰላማ ይረውፅ ወያስተፋጥን ሐዊረ ወልድከ ሀብተ ጵጵስና ዘተከለ እግረ 3 ዓመተ አምጣነ ውእቱ ገብረ እምአመ ተወልደ ወተፈጥረ ወአመ አውፅአ አፈ በኩሉ ተፈቅረ ሀበ ኮነ አፉሁ መዓረ የወለ ናይ 3 ዓመት ደስ ይብሎ እናጎየ ትኸተሎ መይዳ ኣብታ ናይ ኣቦ መራ እናጎየ ትኸተሎ ይሕጉሰካ ጥራሕ ወላዲ ዘይኮነስ ጎረቤት ኩሉ እናጎየ ይኸይድ 3 ዓመት ነገረ እሞ ኣባታችን ሃብተ ጵጵስናኻ 3 ዓመት ይኸይኑ ብሰላማ በከሳቴ ብርሃን ሰላማ ይጎይ ኣሎ ይፋጠን ኣሎ እሞ ደስ ይበልካ እዩት ነገር ኣፍካ ውፅእ እንተሎ ቆልዓ ደሞ ይፈተው ኣታ መዓረይ እዮም ዝብልዎ ሰባት ኩሉ ኣፉ መዓር ስለ ዝኾነ ኣብ መጨረሻ መወድስ ኣቀብቲ ሃይማኖት ርትዕት ወኣጽንዖ ተስፋ መጻሕፍቲሁ ለያሬድ እዩ መጻሕፍቲሁ ለያሬድ ጻድቃነ ብሉይ ወሐዲስ መጻሕፍቲሁ ለያሬድ ጻድቃነ ብሉይ ወሐዲስ ከመ ተጋባእክሙ ዮም በቤተ ያሬድ ነአ በቤተ ሰላማ ደብረ ጽዮን ያስተጋብእክሙ ዮሐንስ ክርስቶስ ያስተጋብእክሙ ዮሐንስ ክርስቶስ ግድመ ገጸ አቡነ ዮሐንስ ወመላእክቲሁ ሄራን እስመ ብክሙ ወገን አቀብተ ሃይማኖት ርትዕ ወአጽንዖ ተስፋ መጻሕፍቲሁ ለያሬድ ጻድቃነ ብሉይ ወሐዲስ ከመ ተጋባእክሙ ዮም በቤተ ያሬድ ነአ በቤተ ሰላማ ደብረ ጽዮን ያስተጋብእክሙ ዮሐንስ ክርስቶስ ቅድመ ገጸ አቡነ ዮሐንስ ወመላእክቲሁ ሄራን እስመ ብክሙ ወገን መላእክት ዝበልክዎም መምህራን ከሳቴ ብርሃን ሰራተኛታት ኩልኩም ኣብ ቅድሚ መላእክቱን ኣብ ቅድሚ ኣብን እዩ ዝብለኩም ዘለኹ ዮሐንስ ዘባረከከ ከሳቴ ብርሃን ርእስ ዮሐንስ ዘባረከከ ከሳቴ ብርሃን ርእስ ብሉየ ወሐዲሰ እንዘ ታስተባብዕ ትለብስ ብሉየ ወሐዲሰ እንዘ ታስተባብዕ ትለብስ ወልብሰ ጸዓድው ለቢሰ እመትሐስብ ልብሰ አፍረንጅ እውን ክንብሎ ንኽእል ኢና ወልብሰ ጸዓድው ለቢሰ እመትሐስብ ልበስ ለስላጤ ወባሂለ አዊቅ ይትሃረስ ዮሐንስ ዘባረከከ ከሳቴ ብርሃን ርእስ ብሉየ ወሐዲሰ እንዘ ታስተባብዕ ትለብስ ወልብሰ ጸዓድው ለቢሰ እመትሐስብ ልበስ ለስላጤ ወባሂለ አበዊከ ኢታግህስ ልበስ ለስላጤ ወባሂለ አበዊከ ኢታግህስ ታይዙ ዘለኹ ዮሐንስ ብሉይን ሐዲስን እናበረኻኻ ትኻደን ናይቶም ጸዓዶ ክኸደን እንተደለኻ እውን ንስላጤ ንቕልጣፈ ዘመናዊ ንምዃን ትኽደኖም ግን ናይ ኣቦታትካ ባህል ግን ኣይትረስእ ናይ ኣቦታትካ ባህል ግን ኣይትረስእ ናይ ተዋሂዶ ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ባህል ግን ኣይትረስእ ሰልጠንኹ ከይመስለካ እወ ናይ ኣቦታትካ ባህል ግን ከምታ ዘሎ ንኣብነ ዮሐንስ እንድሕንፈቶም ኮይንና ከለ ሃይማኖቶም ኢና ናጽንዖ ከለ ባህሎም ኢና ናጽንዕ ሃይማኖቶም ፈትውነ እዮም ኣቦታችን ተዋሂዶ ቤተ ክርስቲያን ከመኣ ዝመስል የለን ኣብ ዓለም ኣያስተውዐልናዮን እምበር ብሃይማኖትስ ንምክሕልና ተኮይኑ እምበር ዘሕፍረና ሃይማኖት የብልናን እዮም ዝብሉ ነይሮም ቤተ ክርስቲያኖም ይፈቱ ተባሂኖቶም ይወዱ ያኽብሩ ነይሮም
حتى ناي مجرش سلا تكريستيان سلا ሃይማኖቱን كنغركم مجمرا افت 81 ዓመተ ምህረት كله قدفنا مسخده ደሞዝ የለም ምንም የለም كله خيرنا አባታችን በይነም ቃሪው ኩላትና ደሐራይ ካብዞም አብያተ ክርስቲያናት ካምና ወዛይ እገለክ ብለኩም አይደል ስሙ መጥቃስ አይደል ግን ካይኻላ ሃይማኖት መጽዮውን አፍትገዛ አፍታደገም ከፊለው ነይሮም ናተዛዋቱ ደሐራይ ዓሪፈን ሰንወን عرفتنا መጽየለን በተያዳነች خيدوم አይ احنا ደሞዝ የወለው ምንሞ ደሞዝ ነሽተክ እንደረዶም እንደሌና ነውና ከሽትገሮታ ይና ኢለሞን እሰን ደሞ ከነግረውም አባታችን ይውለው ግን እተነገር ሰሚዖም ዋለው ከምዛ ይሰምዑና ወሰሉ ናብ ካሊ ቋንቋ ይዘርወት ነገር ካሊ ጻወተ አባታችን ንኻሊ በቃም በድሕሪኡ እናተጻወቱ አበይኻ ኻኒ ኻዮ ኣብ ዝኾነ ሃይማኖት የዘለኹም ናይ ኣቦታት ሃይማኖት ታገይርካ ኢኻ ኸይድኻ እንታይ ረኽብካ ኣሎ ሕዝኻ እንታይ ረኽብካ ኣሎ ምናልባት ናይ ገንዘብ ኣተሓዛ ክሐሹ ይኾኑ ካብኣና ኣነ ነገር ቀናቢርካ ናብ ምንጋር ክሐሹ ኮኑ እዮም ሃይማኖት ግን ብስርዓት ተሪኻና ግን እንታይ ገይርካ ሃይማኖትካ ኢሎሞ ግን እዚኣ ጥራሕ ዘይኮነስ መስኸደ ተስባይ ጸዊዑና በተያዳነች አባታችን ከምዝ ቆየምና ወዶና ይራውን ግን ደሞዝ የለንም ገንዘብ ከነገዛኩም ቆየም ዙልና ይራው ይለው አቲ ገንዘብና ቸገርና ዲና አይ ተቸገረና አባታችን እንተ ተቸገርናውን ህዝብ መቀለ ዘይንልም እዚያቶም እኮ ሓልዮምልና እኮ ይኾነ ዝበልዕዎ ሲኖም ወሲ ብፁዕ አቡነ ዮሐንስ ረዲናዮም حقزناهم كلوا كيوم ورقة كيا قدموا تخيد نا ورقة قدموا تخيد يوم نمنتاي ببيت كريستيانا بأنا سب نمنتسأل نمنتاي توارد هذا زنا جارزك بجاخ قاي تقبلي أبقى ما يكون الحرية تكون قاي تقبلي عند حرهم قاي قاي رقمك كيلهم بعلن زنا جران زلوا لذي حساب الدراسة نغرة هاي ما نوتهم زاخرو ሃይማኖት ቤተክርስቲያኑ ከሳብ ዝበጽሖም እዩ በገንዘቡን ዝደለሉ አባይ ነበሩ ዝደለሉ አባይ ነበሩ ስለዚህ ናና አባታችን ሁሉ ነገሮም ይብጽሐና ሁሉ ነገሮም ኣብ ልብ ላይ ቀረጽ ጥራይ ገንዘቦም ጥራይ ሀብቶም ወይም ደግሞ ጥራይ ገንዘቦም ሰረሖምና በለጸ ይሆናስ ጠቅላላው ተወነታም ሁሉ ኣብ ልብና ቀረጽ አለው አቦ ገፊሕ አቦ أرحقهم زملكاتو أنيحهم زمتو أبو استملكاتو إذا كله سب أبكى ساعتي برهان زلوا أبدا برهان زلوا سو كله أمن تأيك ودق نيرو بوم كويت أكيمنا زلنا وزي بوم مخنيات كنا أكيمنا زلنا جزاء يخل ما نبي يخل كم تعانتو جنرال زولو أم تعين ودقنا يا أم زولونا لذي سؤالنا معنا بركاتنا ردياتهم يا أنا نازو أبونا أو نيوانس سالساوين بركات رديانا إخزابير زرع وسرح كله أصلت أو يحبهم إخزابير تلاون مستوعالون لبونا نومي إجلس اللهم كلنا قريب لنا هنا كمان يوحنس بركات أيه في اليوم زار نقول لاتنا ونسألنا أمسكنا الله ونقول لهم ونزيدهم الله مسكنا يفزع حاتهم عمو صبوا بعد قبرنا آمين